او توں میکوں منتر ݙتا ہوئی۔ او نہیں خان صاحب، نہیں۔ خان صاحب، میں تے ڳولیندا وداں۔ کیوں ڳولیندا ودیں؟ یار، توں لکڑی دا کم نہیں کریندا؟ بالکل کریندے۔ میں تیرے واسطے درخت ڳول آیاں۔ درخت ڳولے؟ ہاں۔ کتھاں؟ یار، ڄل تیکوں میں ݙکھاواں۔ ڄل ول میکوں ݙکھا۔ ݙیکھ کوڑ نہ ماریں پیا۔ خان صاحب، ولا ݙٹھی نہ، ولا بے اعتبار آں۔ چل ڄل ول میکوں ݙکھا۔ او تاں ݙاڈھا کم دا بندہ نکلی یار۔ توں لکڑی جے وچیندیں، اپݨا لکڑی ہے تیرا۔ اچھا، چلو ٹھیک ہے، میکوں لکڑی ݙکھا، جے میکوں پسند آ ڳیا تاں ول میں تیکوں پیسے ݙے ݙیساں۔ اوئے ببلو، کیڑھا لکڑی ہے تیرا؟ اے خان صاحب، اے لکڑی اپݨا۔ اے سارا لکڑی تیرا؟ ہاں۔ تاں ول چوکھا پیسے گھنسیں؟ خان صاحب، سدھی ڳالھ 7000 روپیہ۔ 7000 ڈھیر ہے یار۔ خان صاحب، گھنݨا 7000 تاں میں ویندا پیا۔ ݙیکھ میری ڳالھ سُݨ، توں میرا یار ہے۔ چلو اے کر، تیکوں میں 4000 ݙے ݙیساں بس۔ خان صاحب، اچھا یار ہی نا۔ ہاں۔ نکی ڳالھ، چلو 5000 ݙے ݙے۔ 5000، اے سارا لکڑی دی؟ سارا لکڑی کٹ کے۔ چلو ٹھیک ہے۔ ہاں، ٹھیک ہے۔ اے 5000 میں تیکوں ݙیندے تے لکڑ میں ہݨ کٹیسیں؟ سائیں، میرے سامݨے کٹ۔ ہاں، کیونکہ ڈھیر جیڑھا تھی ڳیا، میں ویلا ودے یار۔ چلو، اڄ توں چنڳا بندہ ہے، توں میکوں مندا ݙتی، ول وی چنڳا بندہ۔ میرے کیڑھے پیو دے لکڑی ہے؟ اے 5000 روپے۔ ٹھیک ہے۔ اصلی ہے، پٹھان ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ چل وے مصیبت خان، اپݨی روٹی روزی کرو۔ ٹھیک ہے ببلو، ڈھیر مہربانی، ہاں۔ لکڑی کٹ۔ ٹھیک ہے۔ میں پاݨی گھدی آواں تیرے واسطے۔ اوئے ݙاڈھا چنڳا یار ہے یار۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ او مصیبت خان بڑے ݙینہہ بعد کم کیا۔ اڄ میں سارا درخت کٹ ݙیساں۔ ݙیکھو تاں میں کٹیساں۔ او پٹھان دا پترا، کیوں درخت کٹیندا پئیں؟ اے سارے درخت ہن، کیڑھے ببلو نوں پچھی؟ اوئے تیرا درخت ہے؟ ہاں، میرا درخت ہے۔ میں کھیݨ، میں 5000 ݙتے۔ اوئے میرا درخت ہے خان توں۔ او میں کہاں جڑے دا، میں 5000 ݙتی۔ اساں میرے درخت ہن، میں تاں ڈھہیسوں جائی تھے۔ اے وݙے سے توں میکوں ہتھ لا تے ݙکھا۔ خان، اے سارے درخت نہیں تھے۔ توں میکوں مار تے ݙکھا، میں تے او پٹھان کوں نہ مارو۔ میں کائنا کپیساں یار، نہیں کپیساں، میکوں چھوڑ ݙیو۔ اوئے ٹال اوئے۔ اوئے زرکون تیرے پچھوں کھلے کھاندا ودے۔ اوئے مصیبت خان کوں اڄ ول مصیبت ٹکر ڳئی۔ اوئے ببلوا، توں میکوں جتھاں ملو، میں تیکوں کائنا چھڑیندی۔ اوئے جے کہ میں تیرا جیڑھا حال کریساں۔ اوئے ݙاڈھا درد تھیندا پئے۔ اوئے ݙاڈھو۔ اچھا، میݙے کنے دوائی ہے۔ او کر دے۔ اوئے ببلی دے پترا۔ او مصیبت خان کوں مروائی۔ تیݙے تے مصیبت ݙاسے۔ چل میں پشاور تے کشتے۔ اوئے، 5000 وی گھنساں، تے جتنا کھلا کھادے، اتنا کھلا وی مریساں۔ اے تاں خبیث دا ٻچہ میکوں ملیا سہی ہک واری۔ واہ ببلو، آ۔